السلام عليكم والصلاة والسلام على رسول الله. On va commencer par j'observe et je comprends. Qu'est-ce que ça veut dire j'observe et je comprends? J'observe, j'observe, j'observe et je comprends. Je comprends. J'observe et je comprends. J'observe هي ألاحظ. J'observe ألاحظ et je comprends. ألاحظ وأفهم. J'observe جاية من le mot جاية من le mot observation. Observation. شنو غتعني observation؟ أفهم كثيرا. راك تفهم كثيرا بصح. Observation. يلا أيوب انتبه معنا. Observation. جاية لو مو observation جاية j'observe. Observe, j'observe ألاحظ. إذا observation هي ملاحظة. J'observe ألاحظ. Observation ملاحظة. اسم ديال الفعل. اسم le mot. Observation, j'observe. Vous savez? D'accord. Je comprends. Je comprends. وشنو هو le nom ديال أفهمه؟ Je comprends. لا. La compréhension. La compréhension. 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 J'observe et je comprends. Alors, observation et compréhension. Le mot sujet. ماذا تعني le mot sujet? Sujet. يلا. كلمة فعلية. كلمة فعلية لا. كلمة الفعل. Sujet. Sujet هو الموضوع. Sujet. Le sujet. كتكونوا في الفرنسي كتقول لكم عندكم السوجي الفلاني الموضوع الفلاني. لو سوجي. سوجي باش تكتب عليه ليكسبرسيون اكري عندك السوجي. أيوه. داكور. سوجي sous forme d'un genre. Le mot sous forme d'un jeu. شنو كتعني هذا محمد؟ Sous forme d'un jeu. Sous forme. Sous forme هي على شكل على شكل لعبة. Sous forme d'un jeu. Sous forme d'un jeu. أنا انت هو باش تدخلوا هذه الكلمات هذو. على شكل لعبة. Sous forme d'un jeu. Vous allez faire. Qu'est-ce que ça veut dire vous allez faire? ايوه جلس بحال بلاصتك وجاوب غير بشويه هذيك خليك جالس بلاصتك علاش بغيتي تجلس على الارض انت جالس جنب جلس بحال هكا. Vous allez faire. Vous allez faire. أنتم سوف تفعلون. Vous allez faire. Vous allez faire. أنتم ستفعلون. Vous allez faire. أنتم سوف تفعلون. Vous allez faire. سهلة. Vous allez. أنتم ستذهبون وفير هو تفعلون. إذا ملي كيتلاقاو كتولي لو فوتور بروش. المستقبل قريب. Vous allez faire. Futur proche. Personne c'est libre.
بيرسون هو الحاجة. بيرسون بحال بيرسون محمد. شخصية الكيسان. بيرسون شخصية الكيسان. لا بيرسون شخصية الراس. بيرسون شخصية شنو الدور؟ بيرسون سي ليبر. شخصية مهمة. بيرسون سي ليبر هي شخصية مشهورة. سي ليبر سي ليبر مشهورة. سي ليبر سي ليبر مشهورة. Votre choix. Votre choix. Votre choix. شنو هو لو شوا؟ شوا هو شوا. لا هو الكباب. لا الكباب. ملي قلتي الكباب نفتح ونسد بها تخرج الريحة. باش تبقاش ريحة الكباب. يلا فوزا. لو شوا لو شوا لو شوا هو الاختيار. جاية من لو فيرب لو فيرب لو فيرب شوازير. شوازير. وانتم ما عرفتوا شوازير وما عرفتوش شوا. لا شوازير لو مو شوا جايه من لو فيرب شوازير. شوازير هو اختار. اذا الشوا هو الاختيار. الشوا هو الاختيار. جايه من لو فيرب شوازير. فوتخ شوا شنو تعني اذا فوتخ شوا؟ فوتخ شنو تعني دخلنا عليها فوتخ شنو تقولي؟ مون شوا. Votre choix, اختياركم. Votre choix. Notre choix, اختيارنا. Notre choix. Votre choix. Votre choix أو notre choix. اختيارنا. يلا فاطمة زرع الشيرة ديالك ما يجيكش منها. صافي سكسو. فو كاماراد. شنو كتعني فو كاماراد؟ مالك ايوب بغيتي نقول شي وحده تقول راك ما جاوبش صحيح. ما تبقاش تقولها. كدير محاوله وصافي. الا شنو هي فو كاماراد؟ فو كاماراد صديقي. صديقي جديد. زملائي. كما هذاك نظامي. رفقائي. رفيق. كاماراد هو رفيق. فو كاماراد. Vos camarades. Vos camarades هما camarades. قلنا شنو هو camarade après الزرع؟ وكاماراد واحد. Un seul camarade. Un camarade هو رفيق. رفيق. Vos camarades. رفقائكم. Vos camarades. Vous جاية من votre. جاية من votre. رفقائكم. Votre choix اختياركم. إذا vous جاية من votre. Description. ماذا تعني؟ Qu'est-ce que ça veut dire le mot description? Description. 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 Description هو الوصف. La description هو الوصف. جاية من الفعل le verbe d'écrire. لو فيرب ديكرير. انا بغيتكم دابا تعلموا لي مود غير صافي. دابا غير انتبه معايا نتوما صافي. لا ديسكريبسيون هو الوصف. لو فيرب هو ديكرير. ديكرير وصف. ديكرير. لو مو aspect اسبي هو المظهر. اسبي هو المظهر. اسبي
تقراش السداس اللي في الثاني. لا تان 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 هو شنو كتعني؟ لا دان شنو كتعني؟ ماشي لا دان لا تانت لا تانت لا تانت هو اللون هو اللون كنقولوا تانت هو بحال وشنو غتعني اذا في تانت كتعني بال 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 هو شي واحد شاحب شي وجهه شاحب شاحب بال بال برونزي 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 ملي كتمشي للبحر كيقول لك راك تبرونزيتي اذا هي برونزي كحلتي هي برونزي تبرونزيتي تحمرتي ماشي تكحلتي المهم سماريتي سماريتي برونزي ولو مو لي ريغل لي ريغل لي ريغل لي ريغل لا لي ريغل هما القواعد لي ريغل قواعد لغوية هما القواعد يلا كيسكو ça veut dire le mot désordre désordre يلا محمد شنو هو désordre désordre لا محمد désordre désordre يلا كيسكو ça veut dire désordre مهدي désordre عندنا ordre عندنا ordre عندنا ordre و désordre ordre désordre ordre هو مرتب désordre غير مرتب ordre désordre voici en désordre les éléments en deux lettres je vais essayer شنو هي بالعربية؟ مظهر qu'est-ce que ça veut dire tu vas essayer tu vas essayer محمد tu vas essayer يلا tu vas essayer سوف تحاول ستحاول tu vas essayer essayer هو essayer حاول يلا فاطمة essayer هي تحاول ومحاولة شنو هو لو نو essayer محاولة قلنا tu vas essayer فاطمة زهرة هي سوف تحاول إذا لو فيرب essayer هو حاول essayer ولو نو محاولة هي essaye محاولة reconstituer constituer بعدها reconstituer constituer هي شكل
constituer. شكل. تشكل شكل. reconstituer إعادة الشكل. reconstituer. إعادة الشكل. ديما ملي تشوف غو عرف reconstituer. se forme على شكل. se forme على شكل. اها وعندنا لو مو cohérent. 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 le mot cohérent. بحال شي نص تكست cohérent. cohérent هي متماسك متماسك cohérent. cohérent. كتكون عندكم في السؤال في الانشاء ديروا لنا شي من الاسئله ديروا شي حاجه اللي تكون cohérent متماسكه cohérent. J'ai bien reçu. Mohamed, j'ai bien reçu. J'ai bien reçu la lettre. لا. استقبلت. J'ai bien reçu la lettre. استقبلت الرسالة. J'ai bien reçu la lettre. J'ai bien reçu la lettre. طنجة. Qu'est-ce que ça veut dire طنجة؟ طنجة. ها؟ طنجة. طنجة هي مدينة طنجة. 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 cher هي cher عزيزي شخص عزيز cher أيوب cher cousin cher أيوب Mes salutations. Mes salutations. Qu'est-ce que ça veut dire mes salutations? Mes salutations. C'est عيد ميلاد ديالي. Mes salutations. J'aime le mot salut. J'aime le mot السلام عليكم. تحياتي. Mes salutations تحياتي. J'aime le mot salut. إذا salutation هي mes salutations هي تحياتي. Savez? نعم. Alors le mot salut, salutation. شرح. كل شيء حمار. شوف. ستيلة. شوف. Les meilleurs. Les meilleurs. يلا les meilleurs. يلا. Les meilleurs. كيف كنتم ميورة؟ كنقولها فاطمة ميورة. ايش هي les meilleurs؟ حقي. Les meilleurs. حقي. Les meilleurs هما الأفضل. Les meilleurs هما الأفضل. Ok, الأفضل كاين les meilleurs pour les personnes كاين j'aime le mot mieux. Mieux. Directrice. Directrice. Directrice ça pas de ça. Directrice. Directrice. هي le féminin de directeur. Directeur. Qu'est-ce que ça veut dire le mot directeur? La directrice. La directrice. La directrice.
ديريكتور هو المدير وديريكتريس المديرة. اها المديرة. وهكا نسميوها أستاذة مدخل أنا. ديريكتور هو المدير والمديرة ديريكتور ولا بحال ديريكتريس تنقولوا لها فاصلة. international international qu'est-ce que ça veut dire international جريدة. international جريدة. نبتة. لا الانترناسيونال. انترناسيونال. جريدة. international هو دولي ووطني هو عالمي ودولي. هو ناسيونال إسلامي. ناسيونال. انترناسيونال شنو ناسيون؟ ناسيونال هو وطن ناسيونال. ناسيونال ناسيونال وطنية جغرافية أبو ظبي. ماشي أنا. محمد. وقت كانت كتبت بنادم. لاكي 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 قالوا هما اللي كيقطعوا أنا ماشي شغلي فيهم. لاكي هو الاستقبال إذا قبل قلت لك آمنة صاحبي. لاكي هو الاستقبال انت قلتي قراو هادشي هذا ديال التصديق هو كيجعل يا ودي هاني لا تشي صدق سامي. عاود الراس وهكا تشبه الأول. كونيتر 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 qu'est-ce que ça veut dire connaître كونيتر هي عرفة كونيتر هي عرفة ميتيي ميتيي ميتي هي المهنة المهنة هي المهنة